Ce n'est pas seulement les femmes qui demandent l'égalité, mais tous les militants des droits humains, un peu partout dans le monde, demandent l'égalité. Donc c'est tout à fait légitime de demander ça. النساء يطالبن بحقوقهن وبالمساواة العادلة بين الرجل والامرأة. بمعنى آخر كلنا سواسية، ليس منا من هو أعلى من الثاني. Pour moi, tout dépend de la manière avec laquelle elle milite. Ça dépend. Si c'est comme des extrémistes, je suis contre. Si c'est pour demander, comme les autres, leurs droits les plus normaux, je suis pour. رأيي هو يعني كل شخص سواء الرجل أو المرأة يعني عنده الحق أن يطالب بالمساواة بحقوقه، ولكن في ظل عدم يعني أن الطالب بالمساواة في اختراق حقوق الآخر. يعني لا يجوز مثلا أن نطلب المساواة وفي حين الوقت أن يخترق حق الشخص الآخر. بالنسبة للنساء اللي كطالب بالمساواة يعني ماشي هذا الموضوع يعني صراحة متجاوز، لأن هذيك من حقها يعني المساواة من حق أي مرأة تكون عندها نصيب بحال أي رجل. يعني هذا موضوع اللي صافي أصبح متجاوز بزاف. كنت مدافعة بحس بالفخر لأنه بتذكر أنه في مناضلات ناضلوا سنين طويلة، مناضلات شابات، مناضلات أكبر بالعمر، مناضلات من بلدان مختلفة عم بيناضلوا لحقوقهم ولحقوق الإنسان عامة. بالنسبة لي كلمة مناضلة حقوقية كتحيلني بطبيعة الحال المفاهيم ديال الشجاعة، ديال القوة، ديال النضال بطبيعة الحال. المدافعة عن حقوق الإنسان هي إنسانة عانت وهي الآن تسعى إلى الحراك ضد معاناة الأخريات. Je crois que j'ai assez accompli dans le domaine des droits humains. Je crois avoir contribué à changer quelque chose. Du coup, je me considère comme défenseur des droits de l'homme. وهذا وسام يتشرف به أي إنسان، لأنني أؤمن بالإنسان كإنسان، أؤمن بأننا أخوة بالإنسانية وأن هدفي هو الإنسان. Ce n'est pas une condition, peu importe qu'il soit membre d'un parti politique ou pas. Chaque être humain peut être à sa manière militant et défenseur de droits. إنه نختزل القضايا اللي بتدافع عنها المدافعات عن حقوق الإنسان في عدد كبير من القضايا يلي بتهمنا. بعتقد من أهم القضايا بالنسبة إلي كمدافع عن حقوق الإنسان هي قضية زواج القاصرات والاعتداء عليهن، في قضية التحرش الجنسي والعنف الجنسي والجسدي عامة اللي بتتعرضهن النساء، وآخر شيء في قضية إسكات المرأة. بالنسبة للسؤال ديال شنو هما القضايا اللي تدافع عليها المرأة، كنبغي نوضح واحد الفكرة اللي يعني بزاف ديال الناس فاهمينها وهي فكرة خاطئة، وأكيد على كلمة خاطئة، ألا وهي أن المرأة تدافع وتتناضل على الحقوق ديالها. بالعكس، النساء c'est une catégorie de société qui défend l'ensemble des droits et non pas uniquement les droits qui les touchent ولا les droits زعما اللي dont elles font partie ديك لا زون. وهذا بحد ذاته كيبين لنا المعيار ديال مدى أهمية نضال المرأة ومدى أهمية la participation de la femme pour la défense des droits humains. Là. Non, c'est absurde de dire ça. Enfin, surtout, je considère parfaitement que c'est tout à fait légitime de défendre les droits. Du coup, défendre les droits des femmes ou مناضلة défenseuse, c'est tout à fait légitime aussi. المرأة حق طبيعي ومشروع، والمسألة ما متوقفاش على الجنس ديال الإنسان ولا ديال المدافع، بل هو من حق أي إنسان يدافع على الحقوق ديالو ويطالب ويمدد بها ويدافع ربما على الناس الآخرين اللي ما يقدروش يدافعوا على راسهم. يعني المناضل الحقوقي هو صوت من لا صوت له.
النضال لحقوق للوصول إلى حقوق الإنسان أكيد هو حق لكل إنسان بالنهاية، لأنه الكرامة الإنسانية هي حق للجميع، لأنه الحرية هي حق للجميع، لأنه المساواة هي حق للجميع، والعيش بكرامة هي حق للجميع. لذلك أكيد يعتبر الدفاع هو حق من حقوق الإنسان وليس تمردا على التقاليد والعادات. هذا فعل جيد جدا وممتاز، انه يعني حتى المرأة، لأن في المجتمعات يعتبر المرأة ضعيفة، المرأة غير قوية، لذلك تنتهك حقوقها. لكن بالعكس في مجتمعات أثبتت المرأة جرأتها، يعني توصلت إلى مناصب سيادية في السلطة، يعني في السياسة، في يعني المرأة حتى في البيت، يعني في البيت يعني هي عبارة يعني تملك تقوم بتوجيه الأبناء، وهذه أصعب شيء هي تربية الأبناء على الأخلاق، وهي واللي بتربي هي المرأة. لذلك يعني هذا فعل جيد أن ندافع عن حقوقها، لأن المرأة قوية تتبع قوانين ويعني تتعلم وتدخل في جميع مجالات الحياة، ومن حقها لأن هي في الأول وفي الآخر هي إنسان.